آز چھُنہٕ گرٕ خانٛدار پرٛژھُن گوارا کران پننٮ۪ن گرِکٮ۪ن، کورِ چھُ کالہٕ اکھ سوٗٹ صُبحن بیاکھ سوٗٹ، زَنہِ چھُ کالہٕ اکھ فون صُبحن بیاکھ فون، بچہٕ چھُ صُبحن نیران شام چھُ یِوان یہِ اَنہِ گٔٹہِ پنُن گرٕ واپس، بچہٕ چھُ کالہٕ تھاوان اکھ فون صُبحن اکھ فون، کالہٕ اکھ ڈرٛس صُبحن اکھ ڈرٛس، کالہٕ اکھ گٲڑۍ صُبحن بیاکھ گٲڑۍ، مول دپان مےٚ چھُ بچہٕ چالاک، مےٚ چھُ عیال چالاک، میٲنۍ زٔنۍ چھِ چالاک، میٲنۍ کوٗر چھِ چالاک. ییٚتہِ چھُ کٔشیٖر ہُنٛد حال یہِ، مرد چھُ زنہِ سوزان وۄنۍ کپر میٖٹر اننہٕ خٲطرٕ تہِ، کپر گز چھُ انُن، یہِ چھُ دپان میانہِ زنہِ تگہِ سودا کرُن، أمِس کوٹھس چھُنہٕ سودا تگان کرُن، چایہِ پاو اننہٕ خٲطرٕ تہِ چھِ أمۍ بازرٕچ زیٖنت پنٕنۍ کوٗر بنٲومٕژ، أمِس چھُ معموٗلی شمپوٗ پوٗرۍ بازرٕ انٕنۍ، یہِ شمپوٗ پوٗرۍ تہِ چھُ یہِ کورِ ہتی انناوان، دپان میانہِ کورِ چھُ سودا تگان کرُن، أمِس چھُ مارکیٹُک احوال پتہ، یہِ بے غٲرت تہٕ بے ضمیٖر چھُنہٕ مارکیٹ پانہٕ زانان، اصل چھُ یہِ قحالتن کھیوٚمُت، اصل چھُ یہِ سُستی کھیوٚمُت، أمِس چھُ ضمیٖر ختم گوٚمُت، أمِس یہِ چھُ بے ضمیٖر مرُن، أمِس چھِ غٲرت ختم گٔمٕژ، غٲرت ناوُک کانٛہہ چیٖزٕے چھُنہٕ أمِس اندر باقٕے، یہِ چھُ بچی ہتہِ سِگریٹ تہِ انناوان، انا للہ و انا الیہ راجعون، ییٚتہِ چھُ مرد تموک انناوان کورٮ۪ن ہتہِ، سِگریٹ انناوان بچن ہتہِ، پتہٕ چھُس آسان پراژِ منٛز سِگریٹ، پتہٕ چھُ نیٚچوِس ونان گوٚبُر سِگریٹ پزن نہٕ چیٚنۍ، پن چھُ آسان دٕہ تراوان، تموک چن وول چھُ آسان، أمِس چھُ ٲسس منٛزٕے آسان جیٖرِ ہُنٛد نلچہِ، نیٚچوِس کران نصیحت گوٚبرا آز چھُ ڈرٛگ ایڈِکشن عام، ژےٚ پزی نہٕ ڈرٛگس کُن گژھُن، آدم علیہ السلامس گوٚو خطا، کرٛیکھ ژٔجِس نیٖرِتھ، کرٛیکھ ژٔجِس نیٖرِتھ، کینٛہہ لوٗکھ چھِ من گڑت قٕصہٕ کہانی اتھ سلسلس اندر ونان، پتہٕ دِژن آسمانس کُن نظر، ہیوٚر کُن دِژن نظر، اتہِ وٕچھُن لیکھِتھ کلمہٕ، ربا وۄنۍ ژھٕنہِ بہٕ یِہوے وسیٖل بناوان، ارے بھائی کیٛاہ بتاتے ہو، نہ سُہ قۄران سۭتۍ چھُ ثٲبت، آدم علیہ السلامس ژٔج پانے کرٛیکھ نیٖرِتھ، دوٚپُن ہے میانہِ رۄب، آدم علیہ السلامس گوٚو خطا، وۄنۍ چھُسے بہٕ دُعا کران، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من ال، قرآنس منٛز دُعا منٛز یہِ مونٛگ دُعا آدم علیہ السلام، انبیاء تس کُن محتاج سٲری، حٲکِم چھُ باری سون، تَتہِ ژےٚ یوٗنُس علیہ السلامس گاڑِ ہِنٛدِس شِکمَس منٛز کرٛکھ نیٖرِتھ، اگر پَنُن کانٛہہ اِختیار آسہِ ہا تیٚلہِ ژَلہِ ہا نہٕ یہِ کرٛکھ نیٖرِتھ کیٚنٛہہ، دوٚپُن لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، تَتہِ ژَج پیغمبرن کرٛکھ نیٖرِتھ، رب لا تذرنی فردا وانت خیر الوارثین، تَتہِ ژٔج اِبراہیم علیہ السلامس نارس منٛز کرٛکھ نیٖرِتھ، حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر، محمدی عربین تہِ کوٚر دعا، تٔمۍ مونٛگ ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون،
يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدى محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الكلام المجيد والفرقان الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم أعز الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا حلالا طيبا اللهم اشفنا واشف أمراض الحاضرين اللهم اشفنا واشف أمراض الغائبين رب ارحمه هما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين ألف استحياس ميم استدالس حرفس حرفس قربان لغاس ألف استحياس ميم استدالس حرفس حرفس قربان لغاس رات كت وطنس تحجد پرنس منگ منگ کرنس قربان لغاس رات كت وطنس
تهجد پرنس منگ منگ کرنس قربان لگهاس حجرس ڈونس نالان شرنس گر کام کرنس قربان لگهاس حجرس ڈونس نالان شرنس گر کام کرنس قربان لگهاس سالار بدرس سردار احدس دربار عزمس قربان لگهاس الفست حیس میمست دالس حرپس حرپس قربان لگهاس بے شمار حمد و ثنا بے شمار بزرگی و برتری اللہ تعالی سخت سزاوار بے عدد درود و سلام سن سرور کائنات سید ولد آدم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یم اللہ تعالی ہن عظمت ویل تشان ویل بنیت مبعوث فرمیمت یہنز عظمت تشان کیا ہے کو اس کمزور زیوی یہنز عظمت تشان کیا ہے کو اس کمزور الفاظو بیان کرت یہندس شانست عظمت اسکر پان تعریف رب کائناتن در قرآن مجید اللہ تعالی فرماون وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَزِيم تو یہاں چھو کھل کے عظیم کس اعلی مرتبہ سپٹ فائز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو با اخلاق نہ اوس کا تو با اخلاق نہ وٹ کا قیامت استا بیجا اللہ تعالی فرماون تیندس تعریف ساندر تیندس شان ساندر اللہ تعالی کرن بیان لقد جاءكم رسول من انفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم اے محمد صلى الله عليه وسلم تويشو مؤمنين سيت شفقت کرن وے تويشو مؤمنين سيت رحم کرن وے تويشو مومنینن پیٹ کرم کرن وی تہیو کس آسی شفیق تو رفیق تہیو کس آسی رحم کرن وول تو درگزر کرن وول اچھوڑ دو شایر وانن خاک اگیار سے پتھر وہ دعا دیتے ہیں خاک اگیار سے پتھر وہ دعا دیتے ہیں رحمت عام کا پیغام سنا دیتے ہیں ذکر سرکار چلے جب بھی جہاں دل میں فکر و احساس نئی شمع جلا دیتے ہیں ان کی تذکار کی خوشبو سے مہکتا ہے جہاں جلتے لمحوں کو جو گلزار بنا دیتے ہیں اللہ تعالیٰ شو عظمت والس پیغمبر سن عظمت شان قرآن کریم اسمت پانے کرن بیا رب فرماون وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ تو ایشو عالمینن ہوئی خطر رحمت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہاں شتون دی رحمت للعالمین ہوند فیض یہاں شتون دی رحمت للعالمین ہوند فیض یم جاہل استم بنے علم و حکمت اکچارا یم جاہل است
يم مومولي قطن پٹس لڑائی کرن لڑائی اس روزن حت بدن ورین جوری ات لڑائی اندر اس ساس بج نفر ایون قتل کرن يم جاہل اس تم بن علم و حکمت چراغ يم گمراہ اس يمن پہچان اس حق و باطل اس يمن پہچان صحیح غلط يمن پہچان جو استنا جو ازج يمن پہچان حلال و حرام يم گمراہ يم وٹ ڈلت تم بنے رشد و ہدایت مینار تم بنے رشد و ہدایت مینار يم صور يم لکن ڈاک تراون مسافر اس اپر گزرن پردیسی اس اپر گزرن امس اس ڈاک تراؤ نیوان امس اس مال لوٹت نیوان نوز جانک تحفظ نوز مالک تحفظ مگر اے محمد صلی اللہ علیہ وسلم اے رحمت للعالمین تہند رحمت للعالمین ہن فیض یم صور اس تم بنے مالک نگران يم ڈاک تراؤن والس تم بنے دولت اک محافظ تم بنے دولت سرش کرن وال يم لوٹیر اس تم بنے وطن ہند پہردر يم زانی اس يمن زنہ کرن مشغل بنیو متوس يمن زنہ کرن محبوب مشغل بنیو متوس تم زانی بنے عزتن رش کرن وال تم بنے عزتن رش کرن وال تم صحابی اس متعلق چھ آمت یمس دوری جاہلیت اس منز اکس خاتون سک ناجائز سمبند ابو مرصد رضی اللہ تعالی پتل اسلام قبول کر یلی محمد عربی صلی اللہ علیہ وسلم سن پھر ایت شہد بنیو پت چھپانے کرن بیان دپنا کی دوش سخت ان گٹی ہن رات بشوس رات کیت پکن بشوس رات کیت وتی گزرن میگسن پت کنی آلو اے ابو مرصد ول می نزدیک اے ابو مرصد ول می نزدیک مین ضرورت کر پور ابو مرصد رضی اللہ تعالی عنہ کرن بیان دپن یل می پت کن نظر دیت می لب یسے خاتون یمس سی دوری جاہلیت اس مز میں ناجائز سمبند اس ناجائز تعلقات اس آز ان گٹ روت مز یہ خاتون بی دیون میالو دپن ایو بو مرصد ان گٹ چکا چھن وچن ایو بو مرصد کوسی ہنشن نظر نحق بکوس ونیت نحق اکس کوس ونیت کس شو وچن والس میں نزدیک میں ضرورت کر پور ابو مرصد رضی اللہ عنہ شمس خاتون فرماؤ نرس اے خاتون خبردار خبردار یل اسلام کافتاب کو رب کائنات تلو ین پر نبوت کافتاب کو رب کائنات تلو اے خاتون تن پر چھن یمن کامن ہنز کانتی گنجائش میں شو اسلام کرمت قبول میں شو محمد عربی صلی اللہ علیہ وسلم رسالت کرمز قبول ات کامی ہکن نزدیک ابو مرصد رضی اللہ تعالی عنہ گچت اوئی کور میں عرض یم زانی اس تم بنے عزتن رش کرن وان یم دشمن اس یم دشمن اس تم بنے پان وان دوست بے ہمدرد یم بے وفا اس تم بنے پان وان وفادار یم مشرک اس یم بتن پوزن اس یم بتن منگن اس یم کنن تو پتلن بروکن کل جکاون والی اس یم لکٹ کیو بڑ حاجت گورن نشنن والی اس تم بنے توحید کی علم بردار تم بنے توحید کی علم بردار یم بتن ہن پجاری اس تم بنے رب سن پرستار بند یم فاسق و فاجر اس تم بنے نیکت فرما بردار یم کوڑن زندے دفن کرن والس یل کوڑ زیون اس قرآن مجید چھو کرن بیان مسود و هو کزیم تمن اس روئن پر سیاہی کھسن تمن اس روئی گسن کرہن کال تم اس دپن امس ذلت نش بچنک چھو کوئی سامان
یہ کوڑ کرون زندے دفن ام پت اس در گور مس کوڑی کرن زندے یم کوڑن زندے دفن کرن والے اس تم بنی سراپا شفقت و محبت یہ محکوم اس تم بنی ملت اسلامی حکمران یم ظالم اس تم بنی مظلومن ہن حمایتی تے مددگار یم جہنمی اس اتام تم بنے جنتک مالک تورس یہ عظمت شان محمد عربی صلی اللہ علیہ وسلم یہ کریڈٹ چھ سوری گتن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم او شو خالد صاحب ونن دپن سلامات چھو یس رحمت بنتا مت جہانس ماس سلامات چھو یس رحمت بنت آمت جہانس ماز سلامات یسند پیغام لائق پرت جہانس ماز یس آز ونی دپی محمد عربی صلی اللہ علیہ وسلم سن طریق شلیت زمان ساندر محمد عربی سن طریق تہند اسو چلنیت زمان سندر سبوزن کن کھولت سلامات اس یسن پیغام لائق پرت جہان سماس مشرقی آخ بڑ بار مستشرق آخ بڑ بار اورینٹلسٹ شو یہ اسلام اس پر وارا لکھو املش محمد عربی سن سیرت تے صلی اللہ علیہ خامس کر لیا یہ شو پنیس کتابی اندر لکھو دپن یہ مغربی دنیا آلو دیوان یہ مغربی دنیا آلو دیوان کیا شکوان ای مغربی لوکو ای مغربی لوکو یمس محمد عربی اس پٹ تو انگشت نمائش کرن بسو تمس متعلق لکھن دی موسٹ پریشیس گفٹ دیٹ ہیون کین گیو ٹو دی ارتھ از اے مین اف جینیس ایز وی کال اٹ دی سول اف ا مین ہیز بین سینٹ ڈاؤن فرام دی سکائز ود دی گاڈز میسج یہ پن کتاب مز لکھا دپن عظیم تحفہ رب سن طرف یت رو اس زمین اس پہ سوزن آو جناب محمد رسول اللہ نبی علیہ الصلوۃ والسلام اس خود عظیم تحفہ آو نہ یت رو اس زمین اس کن سوزن یہ نبی کریم صلی اللہ علیہ وسلم سن اس تعریف اس ام کھوت تی بہتر الفاظ لکھا بٹنن رسل یا بٹنن شاہ چھ پن کتاب مز لکھا دپن دنیا ونکس وارا مشکلات درپیش یمن مشکلات سلوشن ضرورت حل ضرورت یہ پن کتاب مز لکھن دپن یمن مشکلات ہک حل اکوئی شخص پیش کر دا پروفٹ آف اسلام محمد صلی اللہ علیہ وسلم سہ دپن یمن مسائل دنیا کن مسائل ہکن محمد عربی صلی اللہ علیہ وسلم حل پیش کرت اکس چائے کپ چنس اندر یعنی نبی علیہ الصلوۃ والسلام کری چائے کپ نوش کرن کرن کر دنیا کن مسائل حل پیش محمد عربی صلی اللہ علیہ وسلم یم آز یہ ونن کہ تہ اسو چلن نبی علیہ السلام سن طریق چلن آز یہ اپ ڈیٹڈ کی تم گھن بوزت سلامات یسن پیغام لائق پرت جہانس ماز سلامات یسندین گو منور چار سو عالم قرآن مجیدن ون و داعین الی اللہ باذن و سراج منیرا آفتاب سن قرآن مجیدن سراج محمد عربی سن قرآن مجیدن سراج منیرا رسول کریم صلی اللہ علیہ وسلم اس کیا جاون چمکون آفتاب پزلون آفتاب یلی روتل چھ آسن ام پت چھ صبح آفتاب طلوع گژھ انگٹس من چیزن ہز حقیقت چھپن اس سانن چشمن نش چیزن ہز حقیقت چھ اوجل گژھن سانن چشمن نش اشن چیزن ہز حقیقت ظاہر گژھن انگٹس من مگر یام صبح آفتاب چھ طلوع گژھن یام صبح آفتاب چھ مشرق کن نیرن چیزن ہز حقیقت چھ اس پیٹھ ظاہر گژھن چیزن ہز حقیقت چھ ظاہر گژھن یہ چیز کیا
يميك أصل كيا محمد عربية سعوانا أو السراج منيرا يمشي برزلواني آفتاب آفتاب نيرنس چيزن هند حقيقت ظاهر غط رسول كريم صلى الله عليه وسلم سند نبوتك آفتاب يلطلو گو تمام چيزن هند حقيقت گئ اس پر ظاهر اشتر فكر شرك كيا گو اشتر فكر توحيد كيا گو اشاو سمجھ بدعات كيا گئ خرافات كيا گئ اشاو سمجھ رسم و رواج كيا گئ اشاو سمجھ عمل کا چناؤ اشاو سمجھ جنت کیا گو اشاو سمجھ جہنم کیا گو اشاو سمجھ حلال کیا گو اشاو سمجھ حرام کیا گو تمام چیزن ہنس حقیقت گئے اس پر ظاہر یعنی آفتاب نبوت طلوع کر ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ اوئی ون قرآن مجیدن آفتاب السراج نبی علیہ السلام سنن سراجم منیرا سلاماتاس يا سندين غو منور چار سو عالم سلاماتاس يا سندين غي مشرف ذريت آدم سلاماتاس يا سن نقش قدم تفسير قرآن سلاماتاس يا سن محبات چو زوتي جان ايمانك الله تعالى عظمت ورس پاغمبر سن شان تا عظمت پاني بيان رب فرمون وما ارسلناك الا كافة للناس بشيرا ونزيرا الله تعالى شو رسول كريم صلى الله عليه وسلم سشان كرن بيان السوج وطي بشارت دنوال اي محمد صلى الله عليه وسلم اسكري وطي مبعوث اخ بشارت دنوال بكر ومبعوث لوكن خوصنا ونوال بشارت جنت خوصنا ونلوك جهنم نش السجود بشير تنذير بنايت يا رسول الله صلى الله عليه وسلم سيد الأولين والآخرين جناب محمد رسول الله صلى الله عليه وسلم سن رحمة للعالمين هن پيوز تبرقات اور امك اسرات تسمرات توت زاد یہ كنا انسان الفاظ مزي بيان کرد امام بخاري شو كتاب الرقاق سندر بيان کرد دپن دوها بنيو ابو حریرہ رضی اللہ تعالی عنہ دراو شہرائی عامس پیٹ اندرائی عام سڑکی پیٹ یا پیر لکن ہن پکنو ساس ابو حریرہ شہرائی عامس پیٹ دراو شہرائی عامس پیٹ نیرنس اس وجہ وجہ کیا اس وجہ اس وارد دو حیت اس ابو حریرہ رضی اللہ عنہ پاک ام اس نے کیوں تی زترے دو حیت کیا گر اس نے میسری کیا یہ تنول کر ہے ابو حریرہ رضی اللہ تعالی ابو حریرہ در شہر ایام اور ام پچو ابو حریرہ پانی فربا دبن میں شک قسم رب العالمین سن یا سیوان کا معبود یا سیوان کا مسجود باسا اسس بشہین شدت کی وجہ پنن کلیج رو اس زمین سے چمٹے تھون بوسس بچہین دے سبب پنن شکم رو اس زمین سے چمٹے تھون منز اس میں افاق میلن تے منز اس میں بچہین شدت ایز غالب ایون بوسس بچہین دی شدت سے بے ہوش گچھن یہ تو اس بچ لگن ابو ہریرہ رضی اللہ عنہ بڑگام کس مسلمان اس شہر سری نگر کس مسلمان اس اسلام آباد کس مسلمان اس باشو یہ دین وہ شاید پانے استا یہ خاطر پین محنت کاری نہیں ایسی کہ ان اش موروسی مسلمان چونکہ مول اس مسلمان بڑی باب اس مسلمان بتزاوس رب سندی فضل سے مسلمان گارس مزی میں پین یہ دین خاطر یہ اسلام خاطر کا محنت کرن کہ اش باسن یہ وہ پانے استا یہ دین اگر اس یہ دین خون قطرن مل ایسی ہے اگر یم دین باپت اس بلال رضی اللہ تعالی عنہ سن پر تچی سیک پر شنگن پر مت آسی ہے اگر بلال رضی اللہ عنہ سن پر اس دین اس پر کن تھو نعمت آسی ہے یا خباب بن عرط رضی اللہ تعالی عنہ سن پر ایسی تنگلن پر ساونا امیت آسا ہو تیل آسی ہے یم دین اچ ایسی قدر اشن آز یم دین اچ ام موجود قدر یہ دین چھو اسلام بغیر محنت واتمت بغیر مشقت چھو یہ دین ایسی اللہ تعالی عنہ انعائی
ابو حریرہ رضی اللہ عنہ فرماون دپن بچھیند شدت کی وجہ اس میں مزید بے ہوشی تاریخ اصل میں گش ایوان کن سات اسس روئے زمین سے شکم تھون چمٹائت پت اسم تھوڑا افاق میادا مگر اگ دو بنیو میں اس گرس مز زترہ دو ہے کھن خطر کی پتہ سا دراؤس میں شہرائی آمس پر بدراؤس وائتی پیٹ صرف دراؤس یہ مقصد خطر میں دب اوڑا گوز کان گزرن یہ مسمین احوال سمجھی ہیں یہ مسمین کیفیت سمجھی ہے سنی ہے پان ست میں پانن گر تمپت کری ہے مہمان نوزی میں دی ہے کھن خطر کی ایسا یہ بکیا مہا ابو حریرہ رضی اللہ عنہ فرماون دبان بوشو سڑکی پیٹ بہت چوس پرارن کہما گزری اپری مے پی دور کن نظر اوڑو شم تشریفانن فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ بگوس خوش دل گو میں مسرور میں دو فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اس پرزبو قرآن کریم کس اکس آیت اس متعلق سوال سوال کرنوز بہانے آسل بوس اس دپن فاروق اعظم اس گسمین کیفیت فکر تعالیٰ رضی اللہ تعالیٰ عنہ یہ گو اس میں پن گرنی میں گو اس مہمان نوزی کرن میں گے سیئی بچ دور ابو حریرہ فرماو رضی اللہ تعالیٰ یم دین خطر شو صحابو کو سکور بینی شد ابو حریرہ کرن بیان رضی اللہ عنہ دپن نزدی اخوت میں فاروق اعظم رضی اللہ میں کر سلام یہ موجود سلام جواب میں پرس قرآن کریم کس اکس آیت اس متعلق پرسنک مقصد اس اصل کی یم گس میں کیفیت سمجھ میں پرس سوال فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ وند تم سوال اس جواب ابو حریرہ فرماون مگر مین کیفیت ترن فکر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ یہ موجود سوال جواب یہ موجود میں رخصت درائی ابو حریرہ رضی اللہ عنہ فرمان بس اتی سار کی پیٹھی بھی ہے من چھس بو سوچن یا پیر کس گزرے یہ مس مین اندری محالت فکر تیرے بو چھس نظر تھوید سار کی کن میں وہ شوڑ گزرن ابو بکر صدیق رضی اللہ عنہ بو چھس پرارن میں گو دل خوش میں دب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اس تی کرب سوال قرآن کریم کس اکس آیت اس متعلق یمن تری ضرور مین کیفیت فکری یمن تری میون حال فکری یم نین میں پانس ست یمن باس ابو حریرہ چھو بچوت رضی اللہ عنہ یم کھاوین تو چاوین میں گیری کیا چھا مگر ال ابو بکر صدیق رضی اللہ عنہ برکن بک ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان دپن یتھی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میں نزدیک ووت میں کر قرآن کریم کس آیت اس متعلق سوال سوال کرن اس بہانے میں دوپ یم گس میں پان ست پنن گرنی مگر یہ موجود سوال جواب یمن ترن مین حالت فکر یمن ترن مین احوال فکر یہ موجود سوال جواب میں تو رخصت درائی امام بخاری کرن بیان رحمت اللہ دبن ابو حریرہ رضی اللہ عنہ وائنگو میں دل تھوڑا پریشان فاروق اعظم تدراو رضی اللہ ابو بکر صدیق تدراو رضی اللہ وائن کو سمجھ مین اندرم حال کو سمجھ مین اندرم احوال کم اس تر مین کیفیت فکر ہے اس میں پانس نہیں ہے ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان دبن میں دل سڑک کن نظر میں وہ شوڑ تشریف اشرف انن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو حریرہ رضی اللہ عنہ فرمان دپن محکور پنس دل اسمز اراد نبی علیہ السلام انتی کرب ات قرآن کریم کس آیت اس متعلق سوال ممکن چھو یم سمجھن مین کی فیت یم نینم پانس سدگار ابو حریرہ کرن بیان رضی اللہ نبی رحمت سن عظمتی ہن شاہد ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماؤ یتھی نبی علیہ السلام تو سلام میں نزدیک وائت میں کر سلام عرض واپس دو سلامی جواب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو حریرہ دپن بکرہا وین سوال قرآن کریم کس آیت اس متعلق یتھی میں سوال حق کر تبسم کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو کر تبسم فرمیم یا اباہر ای براڑی رچن والی میں کر عرض لبیک و سعدیک تون غلام چ حاضر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمے ول میں سے پاکستان میں سے ابو حریرہ کرن بیان دپن برو برو چھ پکن محمد عربی صلی اللہ علیہ وسلم پت پت چھ پکن ابو حریرہ رضی اللہ تعالی عنہ
دبن اسويت غار حجره مبارك اسمن ساي مدتك اجازه ستي عاز بتتاوس يلي اندر ساي دروازه ناي ام كردد گلاس پیش محمد الرسول الله صلى الله عليه وسلم ام سكرو گرواج سوال من اين حاز اللبن من سيد دد گلاس کتی آز شن گر خاندار پرسم گوارا کرن پندن گیر کن کوڑی شو کال آخ سوٹ سبن بیاخ سوٹ زن شو کال آخ فون سبن بیاخ فون بچ شو سبن نیرن شام چھ ایون یہ انی گٹ پنن گر واپس بچ شو کال تھون آخ فون سبن آخ فون کال آخ ڈرس سبن آخ ڈرس کال آخ گڑ سبن بیاخ گڑ مول دپن مے بچ چالاک مے عیال چالاک مین زن چالاک مین کور چالاک یہ کشیر ہند حال یہ مرد زن سوزن وی کپڑ میٹر ان خاطر کپڑ گز ان یہ دپن میان زن تگ سودا کرن امس کوٹھس سودا تگن کرن چائے پاو ان خاطر تم بازر زینت پن کور بنام امس معمولی شمپو پور بازر ان شمپو پور تور ہتی انا دپن میان کور سودا تگن کر امس مارکیٹ احوال پتہ یہ بے غورت تو بے ضمیر مارکیٹ پان زان اصل یہ قہالت کھیومت اصل یہ سستی کھیومت امس ضمیر ختم گمت یہ بے ضمیر مرد امس غورت ختم گمت غورت ناو کھانا چیز امس اندر بات یہ بچی ہت سگریٹ تن انا للہ و انا الیہ راجعون یہ مرد تموک انا کورن سگریٹ انا بچن ہت پہ آن پراچ من سگریٹ پہ نچوس ون گوبر سگریٹ پزن نا چی پان آن دہ تر تموک چن وول امس اوسس مزے آن جیر ہن نلچ نچوس کران نصیحت گوبرا آز ڈرگ ایڈکشن عام ٹھے پزی نگس کن گھن ہکو تیل معاشرس پنس اصلاح کرت گڈ گھس پنس پانس اکس انسانس اصلاح محمد عربی اس معاشرہ دت تشکیل محمد عربی اس سوسائٹی تشکیل دی صلی اللہ علیہ اخ واقعہ رسول کریم علیہ السلام پکن ریگستان اونٹس پہ سوار عربج گرمی پہ ریگستان شدت رسول کریم علیہ السلام وچ خاتون اخ تہ پکن پن سوار نیک نزدیک اما خاتون وچک یہ حضرت اسما رضی اللہ تعالی ابو بکر صدیق رضی اللہ عنہ سنز کور عائشہ رضی اللہ عنہ سنز بین زب بین حقوق نے بیک وقت نے خاص میں جمع کر یہ شہرہ نبی کریم علیہ السلام اس یہ ہز اخ بین آلیلی نے خاص میں امت چ موج ام المؤمنین عائشہ تا صدیق رضی اللہ گو اسما اس ام اعتبار محرم تے فرمس اسما ونکس زیادہ غرم ونکس تپس گرمچ ولسا گس مے سٹ اونٹس پٹ سوار چھ پچمت اورک چھ وسن ولسا بتراوت پنس ٹھکانس اسما شو ونن ابو بکر صدیق رضی اللہ عنہ سنگ کوڑی شو ونن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گسا گوبرا مے سٹ سوار بہ سر پراوت ٹھکانس اسما شو واپس ونن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مے شنا خاندار غیرت مے شو با غیرت تہ با ضمیر پنن خاندار اگر بہ تہ سٹ سوار گئیس ممکن چھ مے زن کور پنن خاندارن سوال ژ کیازِ گیک سوار بہ کیا جواب دم پنس خاندارس یا رسول اللہ بہ نہ ہیکہ نہ ژے سٹ اونٹس پہ سوار گژھتھ یہ چیلنج میانس خاندار سندس غیرت بہ نہ ہیکہ نہ سوار گژھتھ ٹھے تمک پاو آن ان تمک فٹج آن ان کور چھن سوزن تمک فٹج ان خاطر سگریٹ چھ بچس ہت ان ثہ کیا تربیت کرے خوالس عیالس کیا تربیت کرے کور کیا تربیت کرے رسول کریم علیہ السلام دت گرواج نے دد گلاس من این حاذ اللبن فرمس یہ دد گلاس کت سن امت موج لگ عرض کرنے دوپن یہ ایک انسان صحابی چانس خدمت من سوزمت یا رسول اللہ یہ توفہ تم سوزمت ہدی سوزمت دد گلا ابو حریرہ رضی اللہ عنہ فرماو دپن مے کورو کال یا ابا ہر ہے براہ رچن والی
مے کور عرض لبیک و سعدیک باسو سوزت پرمیم گس پنن بای انو بنای ابو حریرہ دپن یل میں آلو کرک میں گیاو گوڑ دیل خوش مے دو پی سور دود گلاز دین مے محمد رسول اللہ بچر راو پنن باش امس مگر مے ونو گس پنن بای انو بنای اہل صحبہ انو بنای یم تعداد اسمز دو ستت یا تر ستت اس پرمیم گس تم تیانو بنای دپن ابو حریرہ یشو سو واحد موقع یل میں دل اوس یسن اہل صحبہ بنای تانو کیاز بو سوزوار ہندونن پاکے بیوز گلاس اسمز دود اکس بان اسمز دود اگر بی سری دود ہم تی چمہ یوس نہ تیز مقدار اسمز کی کہ ام سنت کیا تلہ میں بچے ون ال بی اہل صحبہ دی بلوی تن دو ستت نفر یا تر ستت نفر اج کیا سڑی تو بی کیا چم تو گوش کم سے چر رہا دپن ابو ہریرہ دل اوسم نہ ات موقع اس پڑ یسن بکر ہے اہل صحبہ نام مگر حکم اس پن زٹ سن پن سکائید سن حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم مے پی حکم اشتامیل کر بگوس میں اہل صفہ سری بلائے ایمو بنو حسارا دائرہ نبی علیہ السلام کر میں بے آلو یا ابا ہر ای براڑی رچھن والے میں کر بے عرض لبیک و سادیک تو ہند غلام چو حضر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمیم ابو حریرہ رات سید عد گلا سبن ابو حریرہ بگوس خوش میں دب اگر میں جو تو گوڑ بچم سری ہن پان سی بچر را بچ مگر میں انہوں گس پنن باین دی گوڑ یہ دوت یمن کن پلناو یہ دوت دپن ابو حریرہ یوز دویم موقع گل میں دل اس یتن یہ دوت چمہ بسوری پانس مگر حکم کرم رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمیم یہ دی پنن باین یہ ہوئی گسی زیر سن مانون تو زانو ناس یہ ہوئی چھو جماعتی ڈسپلن کن ساتھ چھو زیر سن جس ونس پڑ ایکس انسانس دلس تکلیف واتن امیش دل آزاری گا امیش بظاہر باسن یہ بون تی چھٹی مگر خور چھو تکی من یہ زیو ٹھوائنی تکی من سے خور خواہی آس یہ جماعتی ڈسپل یہ جماعتی نظم ایس حشناو ابو حریرہ رضی اللہ عنہ دپا میں آو حکم سے دی باین کن یہ دوت گلاس یم چے بین گوڑ دوت ابو حریرہ رضی اللہ عنہ فرماو میں اس حکم میں طول پلنوم ایکس کن ایم چو دود یہ گو سیر ایم پلنو بیس کن ایم تیچو دود ایم بان مزید گو سیر ایم پلنو بیس کن ایم تیچو دود یہ گو سیر چون چون چھ سری افراد ایم ای بان مزید دود سری گئی دود چت سیر ابو حریرہ رضی اللہ عنہ فرماو آخر کارٹ میں یہ گلاس آتس میں حت نبی علیہ السلام از دون تیمو ونم یا ابا ہر ای برہڑی رچن والی کیسا گوڑ پانس زیچس تی گس پنن پنن سبار نیٹن ہنس گس زیچس یہ شفق تکاس فرمیم ابو حریرہ چگوڑ پانس ابو حریرہ رضی اللہ تعالیٰ نو قرن بیان دپن میں چو دود میں فرموک سچا مزید چشے بچ میں چو مزید میں کروک میں فرموک ابو حریرہ مزید چا چشے بچ میں چو مزید ایم پت یل بے فرموک مزید چا میں کر عرض میں نہاں چون طاقت من دود چنسم میں دراؤ نمو کینکی دود یا رسول اللہ بناز حق میں مزید چا ام پت پلنو میں ایبان رسول کریم صلی اللہ علیہ وسلم آخر کار چو ام ایبان منز دود حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم دود چد گئی سیا رسول کریم علیہ السلام تہندی رحمت اللہ لالنی ہی پیوز دو برکات ام ایک سمارات ام ایک اسرات بیان ہے کون کری رب شمس عظمت ویلس شان ویلس پاغمبر سد عظمت کرن بیان علم نشرا لکا صدر وودانا انکا وزرک الذي انقض ظهرك ورفعنا لك ذكرك اے محمد صلى الله عليه وسلم تو ذکر کر اللہ تعالی ہن بولا تو شان کر اللہ تعالی ہن بولا یتن میں روئے زمین اسمن پڑھن ای لا اله الا الله تتن ای پڑھن محمد رسول یتن توحید آلو گشت روئے زمین اس پہ تتن گشت تو رسالت تو یتن پڑھن ای روئے زمین اس اندر اشہدو ان لا الہ الا اللہ تتن حضی روئے زمین اس پر پڑھنا اشہدو ان محمد رسول اللہ تعالیٰ ان اس پاغمبر سن تیری پانے کا رب فرماون فکیف اذا جئنا من کل امت بشحید و جئنا بک علا ہاؤلائی شحید تیم وقت کیا حال آس رب چو قیامت منظر کھینچا تیم وقت کیا حال آس
يل ساري لوخين جمع كرنا پتی پرت امت مز اخا گواہ کھڑا اور تمن تمام گواہن پٹ یو توئی گواہ بنویت کھڑا کرنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے وشو عظمت شان کیا چھ رسول کریم علیہ السلام پرت امت مز اخا گواہ کھڑا کرنا اور تمام گواہن پٹی تنہا گواہ کھڑا کرنا محمد عربی صلی اللہ علیہ وسلم شان مس عظیم پیغمبر وارن لوکن چھ کنفیوژن یا تیندس ذہنس من چھ یہ کنفیوژن پاد کرنا ایون تمن چھ ون ایون اہل الحدیث کچھ کرن شان تا عظمت رسول کریم صلی اللہ علیہ صلی اللہ علیہ اش نبی علیہ الصلات والسلام سن شان تا عظمت تھی پڑ بیان کرن یت پٹ اللہ تعالی ہن بیان کر شان تا عظمت بیان کرنس من چھ تفریق کرن پیغمبرن درمیان سو تفریق چھن کرن کہ یم سیت اللہ بچائن اکس پیغمبر سن شان گٹھ بیس پیغمبر سن شان ظاہر اش پیغمبر سن شان تتھے پٹ بیان کرن اعتدال سان یت پٹ تی شان اعتدال سان قرآن مجیدن بیان قرآن مجیدن بیان کر رب چھ امس عظمت ویل سن عظمت پانے کرن بیان امس شان بڑس پیغمبر سن شان رب کرن پانے بیان رب فرماون دپن یل قیامت بپا گسی میون جلال آس عروجس پہ تو شو بوزمت پنن علماء نش خطاب نش اللہ تعالی سن جلال آس یہ حدستام عروجس پہ پیغمبر تی آسن ون نفتی نفسی ابراہیم علیہ الصلوۃ والسلام سو عظیم پیغمبر آس ون ملت باب صاحب آس ون ربا آز شین ابراہیم علیہ السلام پن اسمال آزر سن سوال کرن آز شو سین پنیز باب سبن سوال کرن ای ربا آز شو پنیز ذات اس متعلق سوال کرن ابراہیم علیہ السلام نو علیہ السلام سو عظیم پیغمبر آسی ونن ای میان ربا آز شو سین پنیز زوجہ اس متعلق سوال کرن نچو سین پنیز لڑک اس متعلق سوال کرن آز شو نوح علیہ السلام پنیز ذات اس پنیز نفس اس متعلق کرن سوال یا سی قیامت منظر پیغمبر آسن ون نفسی نفسی پانو کیا کرخ روز محشرس خاصن تامن آسط الواس یہ ون شیخ نور الدین رحمت اللہ پانو کیا کرخ روز محشرس خاصن تامن آسط الواس پانو کیا کرک تت گٹ کارس نبی تی مرسل یت کھن تراس وچھو کت پٹ چھ اسہ سلیز انداز اس من سمجھاون شیخ نور الدین رحمت اللہ شیخ نور الدین سن تعلیم رٹین عزا تہند پیغام سمجھین عزا تہند تعلیم ترن فکر عزا اسی تہند رٹ تہ ونین تمو رٹیو یہ تمو رٹن خاطر دیت تہ روٹوئی نی قومن زا یہ شیخ سمجھاون اس کوشر پ آسان زبان من سمجھاون تہ تم خاصن تا آمن آس تلواس خاص دت گئی پیغمبران عظام علیہم الصلاۃ رب سن جلال آس عروجس پٹ آفتاب ای کستام میل ای آفتاب چانی کل پٹ یا میانی کل پٹ ہور کن کھڑا کر سانو کلو ہیور کنی آفتاب کستان میل کھڑا کر رسول کریم علیہ السلام فرمو خالت آسی یہ کیا صاحب پھٹن اور کستان گوڑن اندر کیا صاحب پھٹن کوٹھن تام اور کساندر کیا صاحب پھٹن تنن تام اور کساندر کیا پھٹن سینس تام اور کساندر کیا گردنن تام اور کساندر کیا آسی گنہن ہند سبب اور کنال ونمت تمن آسی کل پٹ کڑمت اور کنسٹ اللہ تعالیٰ دین تم نش نجات اخ بچ یمس جنتس مز گھن خطر اخ عمل پر آس پت گھس پنہ ماجی عمل ثاڑن خطر موج دپس ول مے نزدیک بہ تھوت پن خورن تل دو مے یم ارک نش مل نجات ندی مول یہ عمل ندی موج یہ عمل کہ پل زن کس کہ پل زن کس یمن یاز محشر کن یمن ایامن اندر فضل آس رب سن یمس پہ سہ شامل حال یس تھون تمس پہ تھی شامل حال رب تھین تت موقع پہ اس پہ پن فضل شامل حال آمین یا رب العالمین قیامت اندر آس رب سن جلال پنس عروجس پہ
انبیاء کرام علیہم الصلاۃ والسلام تہ آسن نفسی نفسی کرن یہوے آس موقع یل عظمت ول پیغمبر تہ امس شان بڑس پیغمبرس اللہ تعالی پن فضل و کرم سج مقام محمودس پٹ کھڑا کرے عسى ان يبعثك ربك مقاما محمودا يو يا اسموك امسات مقام محمود اس پٹ کھڑا کرے امس عظمت و اس پیغمبرس ذات ذل جلال حضرت اللہ جل شان رسول کریم علیہ الصلوۃ والسلام اسی ات موقع اس پٹ شفاعت تے اتا یمی کس قائل چھ انشاءاللہ رب سن فضل اس یمی شفاعت کس قائل یہ شفاعت اس مانن مگر ات شفاعت اس آسی شرط شرط آسی یم دلسان دنیا سمز پڑ مت آسی یم خالص دلسان دنیا سمز پڑ مت آسی لا الہ اسعد الناس بشفاعتی یوم القیامة من قال لا الہ الا اللہ خالصا من قلبه او نفس ام سن خطر آسی شفاعت بی آسی شفاعت تم سن خطر یم سن خطر اجازت بخش ذات ذل جلال حضرت من ذا الذي يشفع عنده الا باذن يشفعت عسن رب سند اذن نبا اتمز تاسي اذن الله تعالى يمس متعلق الله تعالى اجازه دي تمس كر شفاعت محمد الرسول الله ام شان بل پیغمبر اسكري الله تعالى قيامت كس موقس پر يمس الله تعالى سن جلال پنس عروج اس پٹھ اس پیغمبر اس نفسي نفسي ون مقام محمود اس پٹھ کر کھڑا الله تعالى محمد عربی سن شان صلی اللہ علیہ انا اعطینا یم سات لوک آسن الاتش کرن تریش باپ ام شان بڑس پیغمبر اسی تم سات کوثر عطا کر یت متعلق پانے فرموک امش تریش آسی وار زاد میٹ امش تریش آسی دود خود زاد سفید ماش خود زاد میٹ شن خود زاد ٹھنڈ یس امز اخد رام چیئے تو کرن محشر کس میدان اس من ذات تریش محسوس رب تھو تا اسسار نی تمن اندر یمن پن دست مبارک حوز کوثر چابن محمد الرسول اللہ صحیح مسلم اس من سے روایت سہل بن سعد رضی اللہ عنہ فرماون نبی علیہ الصلوۃ والسلام کر بیان باسا اس حوز کوثر اس پر پراڑن مین امت یل تم سات گزری اپری یم سات مین امت حوز کوثر کین گزری تمن چاوی جام کوثر پن دست مبارک محمد الرسول اللہ صلی اللہ علیہ انی فرضتکم علی الحوض باسو حوض اس پر پراڑن حوض کوثر اس پر پتی اخک جماعت میں یعنی امت اندر تمن چاوی حوض کوثر مز تریش محمد الرسول اللہ صلی اللہ علیہ اور نبی علیہ السلام اس طویل حدیث بس اختصارا والا فرمو پتی اخ جماعت یم چین میں یعنی دست مبارک تریش پتی بیاخ جماعت یمن تی چاوی پن دست مبارک تریش پتی اخ جماعت نبی علیہ الصلوۃ والسلام فرمو یم پرزناو یم تی آسن میانی امت اندر میانی امتی یمن پرزنای رسول اکرم صلی اللہ علیہ وسلم یم پرزناو یتو یم نزدی اخواتن یمن تمی درمیانی پرد حائل کرن یمن تمی درمیانی پرد تراؤن بکر فرشتن سوال فرشتو یم چی میانی امت اندر مین امتی یمن دیو میں نزدیک ان یمن چاوی جام کوثر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اعطینا کل کوثر اساس کرو تو کوثر اتا یمن چاوی جام کوثر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن دیو میں نزدیک کنا روایت منشو فرشت کرن عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو اینا شن معلوم یمو کیا کر تو دین سے تو دنیا مز نیرن پت یمو حض بگوڑی سو دین یوز دین تو مکمل کریت ایسو گمی یمو بگوڑ سو دین تمی دین چ اصل شکل بگوڑی بدعاتو سید کھرا پاتو سید رسم و رواجو سید یمو حض بگوڑ سو دین یوز تو یمن حوال کریت ایسو گمی ام پت گس ناروز اجمز محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی کریم صلی اللہ علیہ وسلم اچھ حدیث میں فرماو یا جماعت ون سوکن سوکن لمن غیر بعدی تو گشو دور اسنش تو چلو دور اسنش تو شو دک دیون یت موقع سپٹ محمد الرسول اللہ یمس قیامت کے دو نبی علیہ السلام شافی محشر تاقی قوثر یمس قیامت کے دو دک دی تمس کیا بات یمن دی دک رسول کریم صلی اللہ علیہ وسلم بدعت اس یہ زیادہ مخاطب
اوي شيش ونن بدعت رايت رتو سنت بدعت يسي بدعت كارن وول شاسن بزايل شمس باسن بس عمل كارن مگر يل قيامت بپا غسي حباء منصورا يعني ام سنزي اتساري سرسي عمل بناي وروين غرد ذات ذو الجلال حضرت الله جل شانه جل ذكره عمل هندي قبوليت چه زشر نمبر الاخلص المتابع يعني عمل مزغس اخلاص آسن يه عمل غس كلس الله تعالى سنگ رزح باپت آسن بيغس ات عمل مز متابع داسن يعني ات مزغس طريق آسن سوي يت پرد يه عمل هو محمد الرسول الله تلشي عمل رب سنز دربار اسن سوي نت اگر سي عمل کرت اخلاص تي اسن مگر طريق اسن سكي يت رسول كريم عليه السلام ام عمل خطر هو يه عمل شزائد تلغسي حبا ام منصور آتا وڑوين غرد بنائي يت عمل حضرت الله جل شانه جل ذكره نبي عليه السلام ونن اجمو سوكن سوكن لمن غير بعد تيغو شو دور اسنش تيغو شو دور اسنش تو شو ستاني دين الشكل بگرم بداعتو ست خرافاتو ست رسم و رواجو ست پن تحزیب ست پن کلچر ست يوهي رنگ چوت دين اس خورمو پیٹ تيغو شو ستا دور تو شو دق دیون محمد الرسول الله اچھ مولوی انور ونن اخری کات بدعتی لوکن اخر چکاری حاکم چوباری سون بدعتی لوکن اخر چکاری حاکم چوباری سون اولیاء تسکن محتاج ساری حاکم چوباری سون یہی گجی میں تہلی دی سجدہ ہوا يوهي گو جميع تحليل دي سپاغان اشف تمام اولياء مانا تمام ولي الله چك اسمانا مگر ولي آسن خطر شو هم اشارة تم قرآن کر بيان الذين آمنوا وقانوا يتقون ولي گس آسن با ايمان بي گس پري هزدار تم متقی وي سڑك پر چلتا پھرتا يم سننا شريعت اج پاتا يم سننا نماز اج پاتا يم سننا دين زانن يم سننا قرآن زانن هم اس کو ولي ماننے کے لئے کبھی تیار نہیں الذين امنوا وكانوا يتقون ولي شنه سويمان يمس ايمانش مضبوطي يمس ايمان مضبوط ولي شنه سويمان يمس تقوى يس تقوى مضبوط زياده اعلى تبالا شو توتا الله تعالى سن ولي شو توتا الله تعالى سن دوست شو توتا اولياء الله يس يوتا ايمان اس تقوى مضبرا مولوي انور شي هي كتوانا اولياء تسكن محتاج ساري حاكم چوباري سون یہ دعوت اہل حدیث معبود مسجود رزاق ذات ذو الجلال حضرت دنوك طاقت ننوك طاقت وإن يمسك الله بضر فلا كاشف له إلا هو وإن يمسسك بخير فلا راد لفضله قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء يشو توحيد الشيخ ساري بزرق مال مگر نفقت نقصانك مالكنا الله تعالى سوري حاجت روح کرن وولنا الله تعالى سوري پریشنی دور کرن وولنا الله تعالى سلاوكا اولاد سوزن وولنا رب سلاوكا پتس بڑوام گشت دان لیکھا پتس بڑوام گشت کلستان علیہم ترائکھا اللہ تعالیٰ سورینا اولاد دنوال یحب لمن یشاء اناسا ویحب لمن یشاء الذکور او یزوجهم ذکرانا و اناسا ویجعل من یشاء اقیما بچس یسن کنش کوری سوزن کوری سس سوزن کنش لڑک یسن سوزن لڑک تس سوزن کنش لڑک تس سوزن کوری تس سوزن ویجعل من یشاء اقیما میش مرضی گسن کان بی اولاد تھون بسن بی اولاد تھون بانج تھون یل بتھون بی اولاد تمام دنیا طبیب ڈاکٹر حکیم کرن کوشش کہ ہکنے سا اولاد آتا یہ توحید بزرگ گو پنی جائے ٹھیک اولیاء آسن گو ٹھیک مگر دنک نہ طاقت کیا ننک نہ طاقت نفک نہ طاقت کیا نقصان نہ طاقت کیا ضرر واتنا نہ طاقت کیا ہر واتنا نہ طاقت کیا یہ سوری شدر دست حضرت اللہ انبیاء تسکن محتاج ساری حاکم چوباری سون آدم علیہ السلام اس گو خطا کرخت جس نیر کرخت جس نیر کیان لوک چھو من گڑت کس کہنی آت سلسلہ سندر وانا پر دیتن آسمان اس کو نظر ہر کن دیتن نظر آئیت وشن لکھت کلمہ ربا ون سینی بھی یوہی وسیل بناو ارے بھائی کیا بتاتے ہو آپ نسی قرآن سے چھو ثابت آدم علیہ السلام سج پانے کرخ نیرت دبنائی میان رب آدم علیہ السلام اس گو خطا
من سيبو دعا کرن ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من القرآن اسم الدعاء مذكور يمونك دعا آدم علیہ السلام انبیاء تسکن محتاج سری حاکم چوبری سون تجسے یونس علیہ السلام اس گاڑ ہند شکمس مز کرکنیر اگر پنن کا اختیار آسی ہے تیل چلی ہے نا یہ کرکنیرت کی دبن لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین تجسے پیغمبرن کرکنیر رب لا تذرني فردا وانت خير الوارثين تجج ابراهيم عليه السلام سنار اسمت كرخنير حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير محمد عربي انت كردوا تموغ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار يقول أهل الحديث أنهم أكيد يقول سان دعوت يش شفاف دعوت صاف دعوت كان چشم کھول يه دعوت قبول کرن كان يه دعوت مانن كان لك تاري كان بربل وان تم خطر جو سين أهل الحديث أن كشاد الحمد لله يمسي وانن چو ستي وانن مگر یاد تھجو کہتا ہوں وہی بات سمجھتا ہوں جسے حق میں زہر حلائل کو کبھی کہہ نہ سکا کن اپنے بھی خفا مجھ سے بیغانے بنا یہ شن میں پرواہ کیا خان پور ات خان پری خوش گچھننا یہ میں مال تراوننا اہل الحدیث شن ام چیزو قائل ازاس نہ شس ذاتی طور ذاتی کیپسٹی منز با ام چیزو قائل بھائی یہ سن دعوت تے فکر تریا میانی مسلمان بایا یا نہ تریا حق چھئی واللہ حق چھئی واللہ قرآن و پیغام چھو یہ واللہ انبیاء چھو سری محتاج در دربار حضرت یا ایوہ الناس انتم الفقراء الاللہ واللہ هو الغنی الحمید مولانا انور سمجھاون رحمت اللہ مولانا انور منن رحمہ اللہ انبیاء تسکن محتاج سری حاکم چھو باری سون آخری گات اهل يقينا جنة شيرت هور شكر كريسن دود بيماشتك جوين شجاري هاكم شباريسون بدعتي لوكا اخر شكاري هاكم شباريسون انا اعطينا رب شان و رس پیغمبر سے شان پانے کرن بیان ولا سوف یعطیک ربک فترضا سورہ زہا گس پڑھو نیم سیرت پڑھنی آس تم اس پر لازمی طور سورہ زہا تفسیر پڑھو ولا سوف یعطیک ربک فترضا اے محمد صلی اللہ علیہ وسلم رب کریو تو تیو تا تا یم سی تو ہی خوش گس چھو گنجائی چھو رب تہند عمری ہند قسم ہاور میں ہز چھو چانی عمری ہند قسم یا رسول اللہ شان چھو رسول کریم علیہ السلام حلا و ربک لا یؤمنون یہ قسم چھو قرآن مجید اس میں ساری خود زیادہ میں ٹور حلا و ربک لا یؤمنون میں چھو چانی اس رب سن قسم یا رسول اللہ قسم ہاں رکھ انداز کیا میں چھو تون جس رب سن قسم یا رسول اللہ شان و چھوئی مساز متولی اس پاغمبر سنس کیا رب دین بوجت عمل کرنو توفیق و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین